السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تے ولا کرینے ہیں مزیدار ویڈیو۔ اے بٹن پہلے بند کر گھناں، اے کنوں کھل ڳئے۔ تاں ویور، اڄ ہک تاں تہاکوں نظر آندی پئی ہوسی جگہ ہی چینج ہے کافی، یعنی کہ پچھلی سائیڈ تے تہاکوں پتہ تاں لڳ ڳیا ہوسی کہ میں کیڑھی جگہ تے ٻیٹھا دی۔ میں اڄ تہاݙے نال کافی سارا حال حوال ونڈݨے، تقریباً 5 توں 7 منٹاں دی ویڈیو بݨیسوں تے او ہی تہاݙے نال حال حوال تے۔ تے ٻیا ݙوجھی ڳالھ اے کہ پہلے میں اس موبائل دے اتے ویڈیو بݨینا ہامی، انفنکس دا نوٹ 11 ہے۔ تاں تساں ایں چیز دے اتے، جتنے وی میرے ویور ہیوے، جتنے میرے نویں یوزر آسو میری ویڈیو تے، تاں ہک تاں ضرور ݙسیسو، پہلے جیڑھا میرے ویڈیو انہاں تے رزلٹ اچھا آندے یا جیڑھا ہݨ میں جیندے توں اے ویڈیو بݨیندا پیاں، اے ویوو دا موبائل ہے، جیندے توں ویڈیو بݨیندا پیاں، او انفنکس دا موبائل ہے۔ تاں تساں ایں چیز دا لازمی میکوں ݙسیسو کہ کیندا رزلٹ اچھا ہے، ویوو دا اچھا ہے یا انفنکس دا۔ تاں ضرور اے کمنٹ ہی تساں ضرور جواب ݙتا کرو یار۔ ہک کمنٹ نال کتھیں دے، کمنٹ تاں کر چھوڑا کرو یار، اتنے ایہو نہ بݨے کرو یار۔ او کیا آہدن یار، میکوں تاں ڳئی ہے بھل ہے۔ اچھا، باقی ہݨ تہاݙے نال حال اے ونڈݨے کہ اڄ یار میں صبح، کل تہاکوں پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسی، کل میں ڳیا ہوئیں بکھر، تے بکھر اچوں ولا میں سدھا واپس آیا اپݨے گھر گاؤں والی سائیڈ تے۔ اتھاں آئے، میں آکھیا چلو اتھاں آئے ہیں، مزہ کیڑھا بݨے کہ میں آکھیا چلو لازا ویسوں، کرکٹ کھیݙسوں، انجوائے کر گھنسوں، چلو ذہن فریش تھی ویسی۔ کیونکہ دکان تے ساری ݙیہاڑ ٻہہ ٻہہ کے نا بندے دا بس ذہن ہور پاسے لڳا رہندے۔ چلو بندہ آہدے کجھ فریشمنٹ آ ویسی نا تاں بندے واسطے بہتر بݨ ویسی۔ کوئی ٹینشناں وغیرہ ہوندیاں تاں بندے توں دور تھی ویندن۔ تاں اس وجہ نال اتھاں آیاں تاں اتھاں اڳوں کشے وی کونے۔ کیوں؟ اوندی وجہ اے کہ روزے ہن نا ساریاں کوں۔ ہک تاں اس وجہ نال تے ݙوجھا تہاکوں پچھے ݙسدی پئی ہوسی کݨک۔ کݨکاں چکین پک بالکل۔ اے میرے چاچو ہن دی کݨک ہے تے اے میری ساݙی اپݨی کݨک ہے اس سائیڈ تے۔ تاں اس وجہ نال کݨکاں پک چکیاں، اس وجہ نال سارے نا کݨکاں دی کٹائی دے وچ مصروف ہن۔ اکثر دوست جتنے ہن، ݙینہہ بھلڑدا ہئی میکوں۔ تے اس وجہ نال او تاں سارے مصروف ہن نا، تاں اس وجہ نال سارے یعنی کہ ولا اساں نہ کھیݙ سڳے کوئی کرکٹ، کشے کونے۔ میں او ڳیم دوست کن ڈبہ وغیرہ چاوݨا ہئی موبائل دا، او ڈبہ چاتا ہے، ولا واپس آئے تاں کوئی ماحول یعنی کہ ایہو جیہاں خاص کونے کہ میں تہاݙے نال شیئر کراں یا ایہو کراں۔ تاں میں آکھیا چلو ویلھے ٻاہوݨ کن تاں بہتر ہے ویڈیو تاں بݨاوݨی بݨاوݨی ہے۔ چلو میں آکھیا وینا کلھا اپݨے رقبے تے اپݨے ویوراں کوں ماحول ݙکھیساں جیڑھا ساݙی کݨک دا رقبہ ہے۔ تے باقی تہاݙے نال اے ڳالھ ہی میں کرنی ہے کہ موبائل آلی پہلے وی کر چکا ہونی، تے ایں چیز دا تساں ضرور میکوں کمنٹ وچ جواب ݙیوݨے۔ تے یار ݙوجھی ڳالھ میکوں ہک یاد آ ڳئی ہے، تے ویلے منڈے دی میں ویڈیو ݙیہدا پیا ہمی، تاں او وی پتہ نہیں بیچارے دے موبائل لبھن یا نہیں لبھے، افسوس تاں بڑا لڳے یار، کیونکہ 5-7 لکھ دی جس ٹائم چوری تھی ونڄے نا، بڑا ہی ارمان لڳدے۔ لیکن انہاں کوں دلوں دلوں تاں ارمان کافی سارا ہوسی۔ اے ڳالھ تاں نہیں کہ او ویڈیو میں ݙیہدا پیا ہمی اڄ صبح او ویلے منڈے دی، تاں او لائی پیا ہئی کہ بس اساں انہاں چیزاں کوں بھلا ݙتے، یہ کر ݙتے، وہ۔ لیکن جتھاں میݙا ذہن منیندے نا کہ نہیں، جیڑھا اے کم ہے نا، اے کم جیڑھے بندے دا نقصان جیڑھا تھی ونڄے تے او وت قسمت نال بھلدے۔ ایویں دستی تاں نہیں بھلدا نا، اے چیز دا تاں تہاکوں علم ہوسی۔ تاں شاید بھل ہی چکے ہوون تاں کجھ نہ آکھ سڳدے۔ اللہ انہاں کوں رزق ݙتا ہے تاں گھن گھدس تاں کوئی مسئلہ نہیں ہے، تاں وت زندگی دے وچ وادھے گھاٹے اے تاں وت ہوندے رہندن۔ تاں ݙوجھی ڳالھ ہے کہ میں تہاکوں جیڑھی اپݨی کݨک دا ماحول ہے او ݙکھینا، وت بس تائیں ویڈیو دا اینڈ کرینے، گپ شپ کافی لڳ چکی ہے۔ تے لہذا میں سارے کوں ہک گزارش کریساں، ہک کہ یار نویں یوزر جتنے وی وے، پہلے جیڑھے ݙیہدے وے تے اس توں بعد نویں جتنے وی میری ویڈیو ݙیہدے وے، پلیز یار چینل کوں سبسکرائب کیتا کرو یار، مہربانی کیتی کرو۔ اساں اتنی محنت کرینے، ہک سبسکرائبر توں نہیں کر سڳدے، ہک سبسکرائب کر گھدا کرو، ہک دفعہ، صرف ہک دفعہ۔ تے نال گھنٹے والے نشان کوں چاوݨے آل تے۔ تاں ہݨ میں تہاکوں اپݨا یعنی کہ جیڑھا ماحول ہے او تہاݙے نال شیئر کرینا۔ ماحول کیا شیئر کرݨے، پچھلی سائیڈ تے کݨک ہے، حالے ساری کݨک ہی کونی کپی۔ ہاں، کݨکاں کوں ویسے ہتھ لڳا ودا ہے۔ پچھلی سائیڈ تے او ݙیہدے پئے سو، پچھے تہاکوں نظر آندا پیا سی، عوام شروع ہے کݨکاں دے وچ۔ تاں اس ٹائم ہر بندہ مصروفیات وچ ہے، کݨکاں دی مصروفیات وچ ہے، کٹائی دے وچ مصروفیات ہے۔ انوں وت روزے وی ہن ماہ رمضان دے، اس وجہ نال عوام نہ روزے رکھ سڳدی ہے تے نہ روزے جیڑھا رکھدے تاں او انہاں کن کم تاں نہیں تھیندا، کیونکہ کݨک دی کٹائی اتنی سوکھی کونی، بڑی مشکل ہے، کیونکہ اساں کیتی ہوئی ہے، جنہاں کیتی ہوئی انہاں کوں تاں پتہ ہوسی کہ واقعی مشکل کم ہے۔ تاں باقی اے سارا پچھاں وی آئی پی ماحول ہے، گاؤں دے سرسبز چیزاں تہاکوں نظر آندیاں پیاں ہوسن۔ تاں اتھائیں بس ویڈیو دا کرینے اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تاں ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ تے چلو یار، بس اتھائیں ویڈیو دا اینڈ کرینے ہیں یار۔ اڄ میرا ویڈیو بݨاوݨ دا اکا موڈ ہی کونی، طبیعت ٹھیک کونی۔ ویور تساں سبسکرائب کریندے نہیں وے، دل ہی نہیں آہدا ولا ویڈیو بݨاوݨ دا، دل آہدے بس چھوڑ ݙیواں ہر شے۔ امید تاں کافی تساں سبسکرائب کریسو چینل میرے کوں، نویں یوزر جتنے وی ہوسو۔